جدول حل ائدین. بونلاری قیناما. بونلار اونلاردان اؤیرنیر. زهرایا آند اولسون، بونو دا دئییم، باشلاییم. قرآنا آند اولسون، بو نوحه‌خوانلار هامیسی قدر قدرتلی. هر تک‌تکی. بئلنجه مجلسی او قدیملری اَیلشردی، او بیزیم او اؤلدولر، گئتدیلر، الله هامیسین رحمت ائله‌سین. دئدی کی، اوتوروب بیر-بیرینه وصله‌لر، گؤررسن نه گؤزل. ائله او دورور، بو بیریسی مقدمه باشلاییر. گؤرور، آمما نه، نئینه‌سین؟ او بیریسی دورور، بو بیریسی مقدمه باشلاییر. هم واخت کئچیر، هم نوحه‌خوان او زادیندان چیخیر، آهنگیندن چیخیر. باشلادیلار، رعایت ائله‌سینلر، بو اردبیلدن اوتوشور. ای اسیر لشکر سرنیزه‌ها، ناظر خورشیدها بر نیزه‌ها. در شب شام غریبان با رباب، کودکان تشنه را بردی به خواب. دست تو گهواره‌دار ناله بود، دامنت تسکین بغض لاله بود. در نگاه گرم تو گل جان سپرد، روبروی چشم تو خورشید مرد. دختر زهرا، تو قلب غربتی، تو مزار عشق در هر تربتی. ها، باشلادی. حاجی آقای موسوی، آقای میرعباس‌زاده، اوستاد تمدنی، حاجی آقای هادی، قولاق آسین بونا. زینب اؤزو بئله بویورور: درد من یک هفته و یک روز نیست، هیچ فصلی جان من بی‌سوز نیست. غم مرا آغشته با خم می‌کند، غم به لحن من تکلم می‌کند. آی، بیر گون عرض ائتدی عبدالله جعفر زینبه. دئدی، زینبیم تبعیدی کی گلدی، امام سجاده دئدیلر، بیر ده وطندن گرک گئده‌سیز. بو یزیدین دستورو ایدی. دئییر کی، بو خبری کیم وئرسین زینبه؟ امام سجاد دئدی، من بیر ده عمه‌م زینبه دئیه بیلمرم، دربدر اولاجاقسان. بیر ده وطندن چیخاجاقسان. بونو دئدیلر، عبدالله، اؤزون دئ. بیر گون عرض ائتدی عبدالله جعفر زینبه. دئدی، زینب، گل گئدک شاماتیده، بیر دیل قوشا موانی تابه. اؤلدوروب روحیه‌وی، بیللم ربابین اؤلمه‌یی. بیر نشانه اول حیا، گنجینه‌سیندن آنی تاپ. زینب، گل گئدک شامه، رقیه قبرینه زوار اولاق. سن الله، زینبیه ده، زینبیه توتاجاقسان ها. سیزه قوربان اولوم. ای علی عباسی، زینبیون عزادار. براوو. زینب گؤز قاباغیندا گؤرورسن گونده شمرین خنجری. آز مجسم قیل گؤزونده عصر عاشورانی تاب. اؤلدوروب روحیه‌یی، بیللم ربابین اؤلمه‌یی، بیر نشانه اول حیا گنجینه‌سیندن آنی تاپ. گل گئدک شامه، رقیه قبرینه زوار اولاق. گوشه‌ی ویرانه‌ده جانی چیخان جیرانی تاپ. 3 یاشیندا قیز گؤرنده آج قوجاقلا دیزلرینی. چوخ اوخومایاجاغام، آمما زینبی اوخویاجاغام سنه. شامین آخر توپراغی تهدی آپاردی زینبی. سسله‌دی: «گل، منده آرام اولماغا امکانی تاپ.» گلدیلر شامه. شامه یئتیشنده عبدالله جعفر دئییر: «منیم دیلیمه گلدی، دئدیم، خانیم، باخ، بو شهری کی گؤرسن، ای، بورا شام ایدی.» دئییر، گؤردوم خانیم بئله آغلادی. دئدی: «فلک گتیردی منی بیر یئره، خوشوم گلمیر.» فلک گتیردی منی بیر یئره، خوشوم گلمیر. بو یئرده ظلم نهان آشکاریم اولدو منیم. من بو شامین الین چوخدان تانییام. بونا باخین، بیر 3 یاشیندا بالامی بونلار آج اؤلدوردو. سن اولاجاقسان حسین. عباس. خزان اسیری گول نوبهاریم اولدو منیم. مغزوزم، مغزوزم، جای دئمه‌دیم. آی موسوی، حاجی ابراهیم آقا بیزیم بؤیوکلریمیز. مغزوزم بو گونلر هامی بیلر بونو. الله سنی آند وئریرم زینبین حقینه. هئچ ائوین بؤیوگون خانواده‌سیندن، بالاسیندان شرمنده ائله. باخ، قورتاردیم. تا زینبیم بو گون اولدو. بیردن اوزون توتدو کربلایا، دئدی: «حسین.» اوخودولار دا. دئدی: «حسین، جان وئرنده من سنی گودالیده تک قویمادیم. سن ده گل جان اوسته بو شمری ییخان اصلانی تاپ.» به، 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 آلدیم وزنی. آی، حاجی باغری، قورتاردیم. بو بندله هامیزدان التماسیدیر. آی، سن ده گل. اول باشی کی، بونو ائشیتمه‌ییبسن ها. سن بیله، ابوالفضل، بونا یاخشی عنایت ائله. اول باشی کی راهبه چاتجاق، اونو بوکدو گوله. قویمادی قالسین کولون اوسته مسلمانلار کیمی. آلدین؟ اول باشی کی راهبه چاتجاق، اونو بوکدو گوله. قویمادی قالسین کولون اوسته مسلمانلار کیمی. آی شیعه‌لر، ایندی جان اوسته او باشین صاحیبی زینب گزیر. تیتره‌ییر. آه، آه، آه. آه. ایندی جان اوسته او باشین صاحیبی زینب گزیر. تیتره‌ییر سولموش دوداق، آگاه وجدانلار کیمی تیتره‌ییر. به به، حاجی آقای ترابی، قدملرینه جانیم قوربان، علما، بزرگان، نئینک قوتاریم، ان‌شاءالله بؤیوم اوخوسون. ای نصف شبی. بیرینی ده من قدیم خیرالده اوخوموشام. اونو دا بورادا دئییم، باخ. دئدی حسین، آند اولا قتلگاهیده باشلادیغین نمازیوه. آند اولا قتلگاهیده باشلادیغین نمازیوه. آند اولا حال سجده‌ده ذکر و نیاز رازیوه. بیردن اؤلنده ایسته‌یم بوسه وورام بوغازیوه. آی، آی، بیردن اؤلنده ایسته‌ییرم بوسه وورام بوغازیوه. حسین، حسین، حسین. بو آخرین جمله‌م اولسون. بو آخرین جمله‌م اولسون. اردبیللی‌لر، علمالار، نوحه‌خوانلار، قاباقدا اَیلشنلر، شعرالار. بو زینبین ائله باجی‌نین عادتی‌دیر. نه قدری، نئچه دنه اوغلو اولا، قهرمان روزگار اولا، صاحب قدرتلی اولا. آمما بو باجی‌نین عادتی‌دیر، گؤزو اولا قارداش الینده ده. آند اولا زینبه بئله‌دیر ها. بیری بیر آجیقلی سؤز دئینده دئییر، من قارداشسیز دئییلم کی. گئده‌رم دردیمی قارداشیما دئیه‌رم. دئدی، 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 بیردن دیلینه گلدی، دئدی، گؤزو یولدایام، هانی بیر گلم. اؤلویم حسن، اؤلویم حسین، باجیزام، منه گتیرین کفن. باجیزام، آی قارداش. سیز بونلارا باخمایین ها. سن الله بیر دنه اوخشاما سال بونا. حسین، باجیزام، منه گتیرین کفن. دایان. دئدی، بیر قوش کی اوچا بیلمیر. هه. آغ چمنینی. بیر قوش کی اوچا بیلمیر باغ و چمنینی. بیر کس کی دوشوب دیلدن، دیلده سخنینی. سندن کفن اوستوندور، واللهی بهانه. قصدیم سنی گؤرمکدیر، زینب کفنینی. آها، برکت. اوخو، اوخو. نه دئیردی حسین، آند وئریرم سنی قارداش سارالان گونلریمه. آشینا خیمه دالیندا دولانان گونلریمه. هادی، هادی، هادی. بابا، بو دئیه، بابا، بو دئیه، بابا. خیمه ماتم آراسیندا قوجالان گونلریمه. اوره‌ییم مرهمی گل، تعزیه وار، ماتم وار. منی سیندیرما حسین، دؤوره‌دن. دئنه، دئنه حسین! حسین، سولوبدو عؤمور بهاریم. سولوبدو عؤمور بهاریم، خزان گونومدور حسین. بورا باخ. گون ایستیسینده سنی کؤلگه‌یه چکن باجیوام، منیم ده گون قاباغیندا قالان گونوم. هامی دئسین حسین.